اي سيٺ، اي مون توکي چيو ڪين هو ته تو جو ڦٽل ٺانٺو اي ٺهي ويندو. اي ڇورا، وري ڪا خوشيء جي خبر آهي ڪا؟ اي هائو سيٺ، اي هائو. اڙي پوء مون جلدي سڻايم ڪهڙي ڳالهه آهي؟ اي سيٺ، اي ڏينهن ڳچ لڳا، اي پر ڪم تو وارو ٿي ويو. اڙي پر مرين ڪم ڪهڙي طريقي وارو ٿيو آهي؟ اي مئا، اي تو کي ته وهانء سين ڪم آهي نه، اي طريقي کي تون ڪڄاڙو ڪندين؟ اڙي مرين مرين سربستي ڳالهه سڻاء، منهنجو ڪٿ ٿو وهانء ٿئي؟ اي نوريء سين، اي ٻيو وري ڪٿ مئا؟ اڙي پر مئا، هو مصري جو سڄو سارو ويٺو آهي، او. اي سيٺ، اي هو ويو. سچي ڇورا، مري ويو ڪا؟ اي مئو ڪينهي. پوء تون ڪڄاڙو ٿو چوين؟ اي پر سگهو مرندو. اي توکي خبر ڪيئن پئي؟ اي سيٺ، اي مک وير مٺارو ماڻهو جڙيو هو. هو. اي هن مون کي چيو هو هي ته وير مٺ هي پنهنجو اثر هاڻي ڏيکاري سگهي ٿي. نه نه. اي هائو سيٺ هائو، اي سچي پيو چوانء. اي پر نڀاڳا اهو پڙهيل کنڊ هن پيتي ته ڪين. اي ڀلي نه پيئي، اي پر وير مٺ پنهنجو اثر هي ضرور ڏسيندي. ته پوء ڀلي کاسو. اي سيٺ، اي هن وير مٺ جو اي نوريء تي به اثر ضرور ٿيندو. اي ڇوڙا تون هي ڪڄاڙو ٿو چوين. اڙي هن نوريء تي وير مٺ اثر ڪيو ته وهان ويهان ڌوڙ ڪندس. اي نڀاڳا، اي مرڻ وارو اثر ڪين پيو چوان، اي تون سمجهين ڪين پيو. پوء؟ اي تو اسين وهانء ڪرڻ لاء راضي ٿيندي، اي هو اثر پيو چوان. اڙي آئون گهور وڃان گلو تان، صدقي وڃان قربان وڃان. اي مون مکر ته ڪهڙا پيو ڪري. اي جورا تون ڪڄاڙو ٿو چوين. اي سيٺ، اي چوان پيو ته رڳو ٻاهر نڪر، اي تو وارو ڪم صفا ٿيو پيو اهي. اي هيئن وري ڪيئن گلوڙا؟ اي سيٺ، اي تون ٻاهر نڪري اي نوريء سين ملڻ جي ڪوشش ته ڪر نه، اي هت منهنجي اڳيان اڀو لڳو ويٺو آهين. ها، سچي؟ اي هائو، اي پر ٿورو خيال سين، خيال سين. سي ڪيئن؟ اي هئا، اي هريان ڀريان تڪڙ پيو ڪرين، اي تڏهن پيو چوين. نه، هاڻي آئون تڪڙ ڪين ڪندس. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.